ने हुमैदुद्दीन जो हमारे कारी साहब के साहबजादे हैं, दुल्हन जो है लोबाबा नूर मोहम्मद नूरुद्दीन की साहबजादी, खुद नूरुद्दीन ही वकील है और इकरामुल हसन और मोहम्मद कुतुबुद्दीन गवाहान है। बीवी से इजाज़त लिए अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नु'मिनु बिही व नतवक्कलु अलैहि व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अमालिना मन यहदिहिल्लाहु फला मुदिल्ल लहु व मन युद्लिल्हु फला हादिय लहु ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا أحمد عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وبارك وصل وسلم عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما قال النبي صلى الله عليه وسلم 4 من سنن المرسلين الحياء والنكاح والتعتر والسواك وقال صلى الله عليه وسلم يا معشر الشباب من استطاع منكم الباءة فليتزوج فإنه أغض للبصر وأحصن للفرج ومن لم يستطع فليصم فإنه له وجاء وقال صلى الله عليه وسلم تنكح المرأة ل4 لمالها ولجمالها ولحسبها ولدينها فاظفر بذات الدين قال رسول الله صلى الله عليه وسلم الدنيا كلها متاع وخير متاع الدنيا المرأة الصالحة وقال صلى الله عليه وسلم تناكحوا الودود الغلود فإني مقاصر بكم الأمم وقال صلى الله عليه وسلم خيركم خيركم لأهله وأنا خير لأهلي وقال صلى الله عليه وسلم لجابر بن عبد الله هلا تزوجت بكرا تلائبها وتلائبك وقال صلى الله عليه وسلم لما رأى السفرة على عبد الرحمن بن عوف
أتزوجت؟ قال نعم. قال فبما سقت إليها؟ قال وزن نواة من ذهب. قال أولم ولو بشاة. فلذا قيل طعام الوليمة حق. وقال صلى الله عليه وسلم أعلنوا النكاح واجعلوه في المساجد واضربوا عليها بالدفوف. قال ساداتنا الحنفية تستحب أن تنعقد الأنكحة يوم الجمعة بعد العصر في المساجد. وقال صلى الله عليه وسلم النكاح من سنتي. وفي رواية فمن رغب عن سنتي فليس مني. یہ لبابا نور جو صاحبزادی ہے محمد نور الدین صاحب کی، بوکالت محمد نور الدین اور بشہادت اکرام الحسن اور محمد قطب الدین، بعوض 1,00,000 روپے مہر، جس کا 10,000 معجل ہے اور 90,000 معجل ہے. نکاح شریف محمدی آپ نے قبول کی. بارک اللہ بینہم وجمعہم اللہ علی الخیر والسرور والفرح والعافیہ. اللہم الف بینہم کما الفت بین آدم و حوا. اللہم الف بینہم کما الفت بین ابراہیم و سارہ و ہاجر. اللہم الف بینہم کما الفت بین محمد صلی اللہ علیہ وسلم و خدیجہ الکبری و عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہما و جمیع ازواج النبی صلی اللہ علیہ وسلم معہ. اللہ تعالیٰ یہ تینوں عقد مبارک فرمائے، ان کی خوشیاں اور مسرت پائیدار و خوشگوار بنائے. ہم زندگی انہیں اسلام اور اسلام کی حقانیت، ربانیت اور رحمانیت اور شاعر اسلام کے مطابق زندگی گزارنے کی توفیق عطا فرمائے. اللہ پورے عالم کے مسلمانوں کو اسلامی عزت دونوں جہانوں میں عطا فرمائے. پاکستان کے چپے چپے کی حفاظت فرمائے. کمزور حکومت کی کمزور اصلاحات و اقدامات سے اللہ تعالیٰ اسلام کو، مسلمانوں کو، پاکستان کے باسیوں کو محفوظ و مامون فرمائے. عاجز اور فقیر کا بما دوستوں کے کل سے حرمین شریفین کا چند دن کے لیے برائے عمرہ حاضری کا ارادہ ہے. دعا فرمائے اللہ مبارک فرمائے، آسان فرمائے اور قبول فرمائے. اور اللہ صحت کاملہ شفا عاجلہ عطا فرمائے. جمیع حاضرین اور ان کے غائبین کی اللہ دعائیں قبول فرمائے، مراد عطا فرمائے. یہ خوشیوں کی بلند اقبالیاں اور ثمرات طیبات اللہ ہمیشہ نصیب فرمائے. وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد وآلہ واصحابہ اجمعین برحمتہ. مبارک آپ کو، بہت مبارک.